السلام عليكم الخوت، ليتس جو بلاي ذا جيم. الدار اللي قال لك بوكيمون جو شنو واحد ربعنا كاين بوكيمون جو الاول درنا شويه بوكيمون جو بعدين عاد نديرو خاطرنا في ليغ اوف ليجند باش نخليوكوش على خاطر. دونك ماتنون بور اوفنيغ على جيم، جي بخي واحد البونتيون ميد لاين اون فا جوي كونتر انيفيا ميد. انيفيا لي شامبيون فريمون اوبي في هاد المعطار تبارك، راه ماشي زعما ساهل باش تلعب معاها. Bienvenue dans la faille de l'invocateur. Ton honneur le réclame. C'est pas grave. On va régler les commandes vite fait pour le game. Tac, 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 les objets. 30 secondes avant l'apparition de Sbire. هذا الشيء اللي كنت بغيت تفهمو شي خواتي، شي واحد كان باقي جديد كاع ما عارفش، تقدروا تسولوني في لي كومونتير نقول لكم اش كيصلح هادشي. اوكي دونك. En avant. ما عرفتش واش ناخد دماج، ناخد دماج. ليتس جو. دونك بونتيون شرحوا لي صار ديالو قبل ما يبدا الجيم. صار ديال بونتيون باين كلشي كيتلعب على الباسيف. الباسيف الوضع داك الرابعة ديالك دير دماج. كنقول شحال انا في بوكيمون جو. الى ضربتي نو الى درتي ربعة ديال الضربات ديال الاتاك كتشارج الباسيف. الباسيف شنو هو؟ الوضع داك تاع الانمي كتبلوكا، ماشي غير الوضع داك ديال الانمي، الوضع داك ديال الانمي ولا كود تورين. القالب شنو هو ان هذا الشيد كي اكتيفيك الباسيف تاعك انستانتانيمون. القالب شنو هو؟ كتستاكي لوطو اتاك البارك غادي تمشي. اوه نايس. اوه عجيب. بون بدا هو تنض عليا، خليني نشرح لكم. بريسون لا لو. Faire attention, je pense que la grande tête. Ça allait se dire, pardon. Peu leur chaud l'art de la guerre. Voilà. Voilà. Enfin, allez bien, on m'a qu'à contrôler, je ferai un moulin. On a qu'à me redouter, regarde l'auto-attaque d'y aller. L'auto-attaque d'y aller, on a qu'à se faire un moulin. Ma lance s'impatiente. واحد حاجة اخرى، داك الزبير الكبير يقدر يحرس لك الباسيف تاعك. هاد الكانوني هذا اللي ضربك كيحيد الباسيف، كيبوش عليا. شتي ولد الحرام. مكانش عندي لاش الفلاشي لان غادي يتقال هالباسيف تما. سيغ لو شام حيدنا لها فلاش ماشي مشكل. ماعرفتش واش خاصني ندير لها اغنايت ولا لا. مشكل علينا نقول باك. سي كوم سي سيتي في. ولا ديال جديد بير فري. Ma lance s'impatiente. Je suis mon ami. Dans le match. Sans marquer de pause. Ok. We go back. رجعوا على جلينا. لاني راح نبوشيا. شو تبغى نشرح لكم الفايدة؟ هو زد. En fait, quand tu as des auto-attaques, auto-attaque ou charge le passif. C'est un des derniers. Q, auto-attaque, charge le passif. Qui est-ce que tu as auto-attaque? Ok, je vais faire le passif de ça qui est bloqué. Ok. Qui est-ce que tu as auto-attaque, le passif qui est bloqué? Quand tu as des stunes, tu as des auto-attaques qui ont des autres. Mais qui est-ce que tu as? Qui est-ce que tu as des passifs? Alors, tu as des stunes, tu as des shields, tu as des stunes. كيرد لك
شي فيديو. الا ما الا ما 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 مين تفرج في الفيديو باللي ما واضحش غادي ندير فيديو صغير ندير لكم في الجنب تفهموا شنو باغي نقول. ولا نحاول ندير هاد خينا هنا دابا هاد خينا هادشي اللي كنقول ما صالحش معنا لانه هو ابي ما كيعوش على الطلاق ديالو فري تريد ثاني الدمج ما جاش من لوطو هذا فيرما. Premier sang. Yes, right, guys. Okay. Un ennemi a été tué. Le destin est scellé. Vous avez tué un ennemi. Bien joué, bien joué. Mon honneur le réclame. Ils ne vont pas aimer ça. Ok, donc le hadaf tiak ta point 1. On t'a niveau 6 secondes. Crash في اللين تاعك ولا ترجع على بعض ترجع للليل تيم. Sont la lune. Un allié a été tué. Bien joué. Elle a cassé dans le foire. Nice SS. Fuck you, Blix. En avant. سي باغا واخا باقي فايتو في الفان غادي نحن نفايتو معاه في الميد دابا. Avec délicatesse. On pousse un maximum. On a un 2000 de dégâts par rapport à quoi. Ah ouais, mais ça t'a le bleu. Ma bacache, ok. Bon, c'est pas grave. Allez, on va baquer derrière. Quand même, tant pis.
حاول ما تضيع حاول ما تضيعش نيوتن ديالك باش ترجع لي حاول دعم. ماشي سي انت قديم يحاول ما تضيعوش باش ترجع لي ممكن شي هيل il ne vont pas aimer ça pour les items. On va mettre sur le hada. Je connais ma voix. باش كدير دامج للماكس. بحال البونطيون كله كيتلعب غير بينيتراسيون. سورتو كون تدخل هذا المكتوب على الاخر. دير بلاك ليفر ما كاين غير ضربو الله يرحم الوالد. طبق السون سباح جو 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 اشيف. السباح كيبخونو عارف شحال عادي ديال الدماج عارف الاخر شحال عادي ديال الدماج جا بصق عليه ما احترموش بالحال تبع العود ديالو مشى بكل اريح انا اون فا ديسوندر بوت لاين شي كيفاش كتحاول تخلص من الفارق في الاورلي جيم بنادم تحقدو ما لعبوش دوك كان عندهم كيس تيك كونتر مين ما ربحوش الاورلي ديالك وبالتالي دابا غادي كيو هاد الخريطة هنا تصبح انا مصافش كاين ام يمي ونقضى عليه شكون غادي ناخدو انا لا انا هذا ما طاح حاله خاصه ناخدو ناخدو لان داك خينا غيمرضنا في الميت انا با connaîtront la guerre. Je suis en ligne. Je
peu leur chaud l'arc de la guerre. Mon honneur le réclame. Shit, elle a monté à mal. Bon. انا غادي نحاول ندي من الدريف. كان كانت رويت احنا بالعاني اصلا. بجد المرات احنا كانت رويت. عندي الالتين مراني ميت. انا هكاري. واو كيشوفو. بريسون لالو. Nice, جبناهم هنا. Fièrement. بون خلينا اللون تاع نو ما خديناش اللون تاع بلاك ليفر. بون جاي عندي غادي نمشيو بي تي داكشي اللي قلت في اللون نساو. هاد الطريق الجديد اللي غنمشيو فيه sont la lune. Votre tourelle a été détruite. Bien, on va tma, bien, on va. Bon, maintenant, attends, je n'ai qu'une fois mort. Bien, bouche. Il y a bout de théâtre, il y a bout de théâtre. Sur le champ. Yeah.
Vous avez été tué. Un ennemi a été tué. حل بغباشة وفهمتني دق معهم داب كلمات أعطيك هذي هيري بسير ضرب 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 خالي خالي تتبحكو شوف ليكس ليكس كي كيسي ومسكي حيث راكا ومخاك تشوفها كانت هيلي عقاك راكا تهيلي من الدم ديالها دونك إذا كانت هي ما عندهاش الدم هي براسها ما فيهاش تهيلي انا كان ستاك لما انا ميدي لحرب سريع Un ennemi a été tué. C'est comme si c'était fait. Un allié a été tué. Range d'ultime. Un ennemi a été tué. Un ennemi a été tué. غادي نخسروا بزاف غير كنطرولي هو صعيب
regarde je ne peux pas le sur le champ. Un ennemi a été tué. Van Aimot, un push au mid. Un allié a été tué. قتلو نادر ناشر سنبوشو دغيا للميد leur chaude. On go back. Pressons la lue. On go back at the arena. Now we're going to fight with the clubs. We have to make full damage. We're going to have to fight with the tank. We're going to have to fight with the team. We're going to have to fight with the team. We're going to have to fight with the team. We're going to have to fight with the team. Même un autre qu'on est là pour votre tour. Ne me provoquez pas.
Ils ne vont pas aimer ça. Ça se fait bien contre un ennemi bien joué. Qui va prendre le kill? Undug, bien joué. Et boum! Bien joué, bien joué. Je vais vous dire. ولا قاعد دير هيدرات تيتانيكا ولا شي حاجه ولا تقدر دير يومون تقدر دير بزاف فهمتي على حساب الجيم الجيم باللي عندهم ما عارف عندهم من كل فنين طرف حتى الدمج كثر باش تقدر نقتل الفين باش نقدر نقتل الكيتين بعد غادي ندير لامدا نخرج من باب واحد باش نوطو اتاكي الباسيف حتى تقدر تخرج واحد الحاجه الباسيف تاع شي حاجه عندهم هذا فوالا اذا كان عندك ناقص اللي كان عندك 15% تاع البيفي نتاعك كتضرب بنادم كدير 100% تاع دونك كانت عندك اللامدا الدمج تاع الكريت كيزيد ب 50% من 200% ل 250% دونك غادي تضرب الطير داك هذاك التاليه غتكون غتكون بمثابه صدمه Ne me provoquez pas. Un allié a été tué. Fièrement. Votre équipe a détruit un inhibiteur. Gigi, j'ai drôlé, bien joué. Nice game, tu as bien joué. Super. Maintenant, tu connais ça, c'est 4 pre-made. Donc voilà, donc je suis allé faire une autre, je suis allé faire une autre, نتمنى يكون نفادكم الفيديو في كيفاش الطريقه نتاع كيفاش دير تلعب بونطيون اذا كان عندكم شي سؤال قولوا لنا في الكومونتير كون درت شي خطا قولوا لنا في الكومونتير راه درت بزاف ونتلاقى الحلقه الجايه والسلام عليكم أخوة.